وغیرہ کافی تعداد وچ اتھا آئے۔ ٹھیک ہے، اے ساری عوام جا رہی ہے سڑک آلے پاسے۔ تے ہائی سپیڈ اے نکلسی 250 نی۔ تساں یقین ہے سی کوئی نہیں کہ ماڑا موٹر سائیکل نکلیا یا ویسے تساں مذاق کرنا کوئی؟ نہیں، یقین تو کون سی۔ کون سی یقین؟ اچھا کرنے سو جی، ڈھول بھی بج پے۔ بھائی 500 نینو دے جاؤ، 5000 نینو۔ السلام علیکم ویورز، امید کرنے آں سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ تے اج اساں جا رہے آں اپنے جنالا بازار وچ۔ اج جنالا بازار وچ اتوار بازار نی اوپننگ ہے۔ اتوار بازار تو مراد کہ جنالا وچ اج توں لگا کرسی اتوار بازار۔ ہر سنڈے کی گڈیاں تے موٹرسائیکلاں نی اتھے خرید فروخت ہویا کرسی۔ کوئی بھی بندہ کسے علاقے نال تعلق رکھنا ہے تے اتواریں اپنے موٹرسائیکل، گڈیاں، سیل کرنے آلی چیزاں اتھے نکاح تساں آ سکنے ہو۔ سیل کرنے چیزاں تو مراد کہ مثلاً موٹرسائیکل کسے قسم نا بھی ہو جائے، گڈی جیڑی مرضی ہو جائے، موٹرسائیکل بھی جیڑا مرضی ہو جائے، کاپی کاغذ کمپلیٹ ہونے چاہیے تے تساں آنے کے اتھے جنالا موٹرسائیکل بیچ سکنے ہو۔ تے بہت سارے خریدار بھی آئے ہوسن، جیڑے خریدنا چاہنے او بھی آ سکنے، جیڑے بیچنا چاہنے او بھی آ سکنے۔ تے اج اس نی اوپننگ ہے، چلاں گے تساں پہلے اس نی اوپننگ دساں گے۔ تے اس تو بعد اتھے ایک انعام رکھے نے، 70 موٹرسائیکل انعام رکھے نے۔ او اتھے اس قرعہ اندازی وچ انعام نکلسی۔ او وی تساں فنکشن دساں گے۔ اس نا سسٹم ہے 250 نی پرچی ہننی پیسی ٹوکن، تاں فر او پرچیاں وغیرہ جیڑا نا انہاں چوں ایک پرچی چکی جاسی، اس نے وچوں جس نا ناں نکلسی اس کی او 70 دتی جاسی۔ اے اوپننگ تو بعد اے فنکشن ہوئے گا، او سارا فنکشن وی تساں دساں گے۔ چلنے آں تے اس پروگرام نا تساں کی وزٹ کرانے آں، جیڑی اوپننگ ہونی ہے، جیڑی دعا وغیرہ ہوسی، او تساں دساں گے۔ اس تو بعد جیڑا ٹوکن وغیرہ جیڑے لوگ خریدنے پے یا ٹوکن وغیرہ کس طرح خریدنا، کیا سسٹم ہے، او وی تساں دساں گے۔ تے اس تو علاوہ مین چیز یہی ہے کہ اگر کوئی موٹرسائیکل خریدنا چاہنا ہے، کوئی گڈی خریدنا چاہنا ہے، خرید فروخت جنالا وچ تساں آ سکنے ہو اتھے اتواریں، تے آنے گے اپنی گڈی موٹرسائیکل بیچ بھی سکنے ہو، تے اگر خریدنا چاہنے تو خرید بھی سکنے ہو۔ تے باقی چلنے آں بازار سائیڈ، اگے چل کے تساں مزید گپ شپ ہونی ہے۔ ہاں جی ویورز، چیک کرنے ہو سو موٹرسائیکل وغیرہ کافی تعداد وچ اتھا آئے۔ ٹھیک ہے، چیک کرنے ہو سو اس سائیڈ پر بھی گڈیاں وغیرہ، موٹرسائیکل وغیرہ کافی تعداد وچ آئے۔ کوئی بھی بندہ اگر موٹرسائیکل اپنے سیل کرنا چاہنا ہے، خریدنا چاہنا ہے، گڈی، کوئی بھی چیز ٹرانسپورٹ نے لینا، گڈی، موٹرسائیکل، سوزوکیاں، شاہزوراں، کوئی چیز بھی اگر خریدنا چاہنا ہے، بیچنا چاہنا ہے، تے اتھے ہر بار کی تساں جنالا آ سکنے ہو اپنی گڈی، موٹرسائیکل بیچنے واسطے۔ باقی سائیڈ پر ہن دعا وغیرہ ہوسی، او وی تساں دسنے آں۔ چیک کرنے سو عوام کھلتی ہے کافی تعداد وچ۔ چیک کرنے سو ہن اس سائیڈ پر دعا وغیرہ ہونی ہے۔ أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. سبحان الله وبحمده، سبحان الله العظيم، سبحان الله وبحمده، سبحان الله العظيم. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. قال، قال رسول الله۔ چیک کرنے سو فائنلی ہن کمیٹی وغیرہ نکلنی ہے۔ اس سائیڈ تکنے سو عوام، اس سڑک آلی سائیڈ چلساں کیونکہ اتھے سائیڈ پر بہت زیادہ سائیڈ پر سن، تاں آن کے سڑک آلی سائیڈ چلنے آں۔ تے باقی موٹرسائیکل جیڑا انعام نکلسی او وی تساں دسنے آں کیڑا موٹرسائیکل ہے۔ تے اس سائیڈ تکنے سو گڈیاں، باقی عوام نی تعداد کتنی ہے، ساری عوام جا رہی ہے سڑک آلے پاسے۔ تے اتھے جیڑا کہ کمیٹی کڈسن، پرچیاں وغیرہ سٹسن، 250 نی پرچی سی۔ تے اتھے افتتاح ہویا جیڑا اے گڈیاں تے موٹرسائیکلاں نی خرید و فروخت ہویا کرسی۔ باقی عوام ساری جا رہی ہے اتھے، اگے چل کے اسی دسنے آں۔ سو موٹرسائیکل ہائی سپیڈ، اے نکلسی 250 نی۔ چیک کرنے سو موٹرسائیکل، باقی عوام چیک کرنے سو۔ چیک کرنے سو جی، ڈھول بھی بج پے۔ تکنے آں کمیٹی کونی نکلنی۔ چکو جی، پرچی چکنا۔ جس نا موٹر سائیکل نکلسی، اس بچے کی 500 روپیہ دیسی۔ ہلا جے کسا ہنی جانی ہے، ہنی نے۔ چلو 5 منٹ ویٹ کر جانے ہاں۔ ہاں چلو، جے کوئی ہننا چاہنا تو آخری ٹائم میں لے لو۔ موٹر سائیکل نکل سکنا 250 روپیے چ۔ باقی چیک کرنے سو جی۔ دیو جی۔ اے لکھو جی۔ چلو، جے کوئی بانا چاہنا، چلو 5 منٹ ویٹ کر جانے ہاں۔ اے چیک کرنے سو۔ چابی دو بھائی۔ کتنے پیسے ہیں سو چابی نے؟ 5000؟ مہربانی کر یارا۔ اک پنجے 70 ہے، کیا ہے کچھ؟ باقی پچھے ہٹو، موٹر سائیکل بھی تکنے ہو۔ اے تکنے سو موٹر سائیکل۔ چابی پہلے آکھے سی لا لے تو۔ باقی اے تکنے سو 70۔ اے نکلسی 250 روپیے چ۔ باقی تکنے سو عوام۔ کیا پتہ نکلنی کس نی ہے، باقی لبھن نہیں لگے مڑا کچھ جانے۔ اگے ڈبل بائی آ۔ میں کہا سنگل ہی سی۔ ایک ترتیب نال جس طرح ہے نا، باقی سب اپنے بھی سب۔ اور کسے لینی ہے پرچی؟ بس، بس، بس۔ فائنل ہے ہن۔ ابھی تو جگہ تھوڑی رہندے۔ باقی اجازت ہے؟ اجازت ہے جی۔ بسم اللہ، یہ بچہ ایک۔ پورے کے ہتھ مار پہلے آپ۔ سب لا، لا، جی لا۔ چک لے۔ علی اشتیاق میڈیکل سٹور۔ علی اشتیاق۔ چیک کراؤ پرچی۔ چلو پرچی۔ ڈاکٹر اشفاق۔ علی اشتیاق۔ ہیلو جی۔ یہ آ گئے جنہاں نا موٹر سائیکل نکلیا۔ اے چیک کرنے سو کتھے گئے سن، مسے پجے تے مٹھے ہی نگاہ آئے۔ تے اے چیک کرنے سو۔ میں آخیا سی میں وی لانی او وی۔ باقی اے موٹر سائیکل ہن چابی حوالہ کرنے نے۔ تے تکنے سو ڈھولاں لیانے نے، 5000 روپیہ انسان چابی دینے نا۔ اگے چیک کرنے سو۔ مبارک ہے جی۔ کمیٹی نکلی ہے، انہاں کولوں پچھنے آں کہ کتنے وچ نکلی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح، ٹھیک ہے۔ اچھا، میں دسو کہ خوشی ہوئی ہے کوئی کمیٹی نکلی ہے؟ اچھا، یہ موٹر سائیکل کتنے والی ہے اتنا؟ 1,15,000۔ تے کتنے وچ تساں نکلیا؟ 250 روپے۔ 250 روپے چ؟ کمیٹی، کتنی کمیٹیاں بائیاں نے؟ ایک ہی کمیٹی۔ ایک کمیٹی بائی ہے۔ تے اپنی مرضی نال بائی ہے یا زبردستی بائی نے؟ زبردستی جی۔ زبردستی بائی ہے نے؟ جی۔ تے مبارک ہے، کمیٹی نکلی تساں نی۔ تے زبردستی کمیٹی بائی ہے، 1,15,000 روپیہ نکلیا۔ یہ گل ہے۔ ماشاءاللہ، انہیں مبارک ہوسی۔ ہاں جی بھائی۔ اچھا جی، کوئی گل کہ جیڑا موٹر سائیکل نکلیا اتھا موجود سو کوئی نہیں؟ کتنی دیر بعد آئے ہو؟ گھنٹے بعد۔ گھنٹے بعد آئے ہو؟ اے واقعی جی گھنٹے بعد آئے تے موٹر سائیکل انہاں کی دتا نے، شارٹس وغیرہ تکے اس نے۔ مولوی صاحب، تساں کیا آخنا چاہنے ہو؟ تساں کی خوشی ہے، کیا لگنے تساں نے؟ تیجا خوشی ہوئی ہے جلا سنیا ہے۔ جس ٹائم تساں کال گئی ہے، اس ٹائم تساں کی کیا، تساں یقین ہے سی کوئی نہیں کہ مہاڑا موٹر سائیکل نکلیا یا ویسے تساں کیا مذاق کرنا کوئی؟ نہیں، یقین اتنا کوئی سی۔ کون سی یقین؟ تساں کیا مذاق کرنا پیا کوئی؟ ہاں، مذاق۔ باقی یہ گل ہے کہ جے کوئی آکھے 1,15,000 موٹر سائیکل نکلیا تاں پھر یقین نہیں ہونا۔ اگے تکنا سو انہاں بھائی ہوراں موٹر سائیکل نکلیا 250 روپیے وچ، 250 روپیے وچ موٹر سائیکل، 250 روپیے وچ سنیا کدے زندگی کسا 250 روپیے موٹر سائیکل ہوندا ہے؟ کدے نہیں سنیا زندگی چ، میں آپوں کدے نہیں سنیا 250 روپیے کسا موٹر سائیکل ہوندا ہے۔ باقی اچھا کرنے سو۔ چوہدری صاحب، تساں کیا آخنا چاہنے ہو؟ 250 روپے چ کدے موٹر سائیکل ہوندا کسا؟ نہیں، نہیں، قسمت والے نکلنا۔ 250 روپے چ کسا نا موٹر سائیکل ہو ہی نہیں سکنا۔ پلاسٹک نہیں لبنا۔ پلاسٹک نہیں لبنا۔ میں کیا چیک کرنے سو۔ موٹر سائیکل ماشاءاللہ۔ باقی ہے، اتھا لگا کرسی اتوار بازار، اس سائیڈ پر تکنے سو گڈیاں وغیرہ کھلتیاں۔ تساں اگے بھی شارٹس وغیرہ دسے۔ اس سائیڈ پر گڈیاں وغیرہ تکنے سو کھلتیاں۔ اے گراؤنڈ ہے۔ ہر اتوار اتھے موٹر سائیکل، گڈیاں وغیرہ، جیڑا بھی کوئی سیل کرنا چاہنا، خریدنا چاہنا، تو وہ آ سکنا۔ اے چیک کرنے سو۔ تے جیڑے اس اتوار بازار کی چلا رہے ہیں، انہاں نال بھی ملاقات کرانے ہیں تساں نی۔ ویورز، اس اتوار بازار نے جڑے مالک ہیں، جڑے اس اتوار بازار کی چلا رہے ہیں، اس پروگرام کی، انہاں نال ملاقات کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، ٹھیک۔ کیا نام تساں نا؟ جی، میرا نام محمد ریاض۔ تے کیڑی جگہ نال تعلق ہے تساں نا؟ گرونڈ۔ گرونڈ۔ دسنے مقصد یہ ہے کہ چلو بھیناں بھراواں کی پتہ لگ جائے کہ اے چاچا گرونڈ نے تے انہاں ناں ریاض ہے۔ تے چاچا دسو، جڑا اتوار بازار ہے، اس وچ کیا کیا چیز سیل ہوئے گی، کیا سسٹم ہے یہ؟ جی سر، موٹر سائیکل، جیپ، کار، ٹرانسپورٹ نے متعلقہ کوئی بھی چیز ہے۔ کوئی بھی چیز آن کے سیل کر سکنا؟ جی ہاں، کوئی بندہ آ کے سیل کر سکنا۔ تے اس نا کوئی پرچی شرچی یا کوئی چیز کوئی ہے یا اس طرح جڑا مرضی آن کے اتھے سیل کرائے؟ سر، اس نا فی الحال تو اساں کوئی نہیں رکھیا کیونکہ تھوڑا اس کی نواں نواں کم ہے۔ جی ہاں۔ ہاں۔ تے بعد دی کوئی ٹکٹ شکٹ ہوسی؟ بعد جس نے انٹری فیس اساں لاں گے، وہ بھی 150 روپے ہوئے۔ ہاں، 150 ٹکٹ ہوسی۔ جی ہاں۔ لیکن ہے کہ کوئی بندہ باہروں جاتلاں تو، میرپور تو، کالا ڈب تو، چوکی سمائی تو موٹر سائیکل نکا آوے، بیچ سکنا ہے آن کے؟ جی، بیچ سکنا۔ شرط ہے کہ اس نے کاغذات مکمل کاغذ پورے ہونے چاہیے۔ ٹھیک ہے۔ چاچا نی آخنے کہ شرط ہے کاغذ وغیرہ گڈی نے بھی، موٹر سائیکل نے بھی پورے ہونے چاہیے۔ تے اس تو علاوہ جڑا ہے نا، اتھا آنے کے تساں موٹر سائیکل بیچ بھی سکنے ہو، تے جے کوئی خریدنا چاہنا تے وہ آنا خرید بھی سکنا ہے۔ تے جس طرح مرضی نمبر ہوئے، اگوں بندے نی ڈیمانڈ ہے کہ وہ کیڑے نمبراں وچ موٹر سائیکل خریدنا چاہنا ہے۔ تے باقی بہت بہت شکریہ، انشاءاللہ نیکسٹ جیلے اتوار بازار لگسی، پھر اساں حاضر ہوواں گے، گڈیاں موٹر سائیکل تساں کی وزٹ کراں گے۔ تے باقی تساں نال مزید اگے گپ شپ ہونی ہے۔ بھائی 250 روپے نی 70 نکا جا رہے ہیں، جا رہے بھائی نو رہنے۔ بھائی 500 نینو دے جاؤ، 5000 نینو دے جاؤ، 5000 نہیں، 50000 ہی نینو۔ بھائی نے آخیا 500 دے جاؤ، نہیں دینے۔ ہاں جی ویورز، ہن اساں کی اجازت دیو۔ بھائی یار تے 5000 نی 70 نکا ٹر گئے۔ تے گل وہی ہے، قسمت 5000 نی بھی نہیں لبنی، تے نہ 50000 نی لبنی ہے، نہ ہی لکھاں نی لبنی ہے۔ قسمت قسمت نال ہی لبنی ہے۔ تے بھائی نی قسمت سی، تے انہاں نی نکلی ہے 250 روپے۔ انہیں زبردستی کمیٹی پوائی گئی ہے۔ زبردستی کمیٹی پوائی گئی ہے، تے انہاں نی نکلی ہے۔ تے ویسے اوور آل انہاں کی 50000 روپیہ بھی دیو، اس لے تے وہ نہیں دینے۔ لکھ بھی دیو نا، انہاں کی پھر بھی اوپر 15000، ہاں، 15000 دینا چاہیے، نہیں چھوڑنے۔ ٹھیک ہے، تے اصل گل اس نے چ یہ آونی ہے کہ قسمت جڑی ہے، وہ لکھاں روپیاں نال بھی نہیں لبنی۔ 250 روپے چ انہاں نی قسمت سی، تے انہاں نی گڈی نکلی ہے، موٹر سائیکل نکلیا۔ تے باقی ہے اساں نال سجاد بھائی موجود ہیں۔ ادھر بدقسمت ہیں سارے۔ سارے؟ ادھر سارے۔ اچھا، تساں کیا آخنا چاہنے ہو؟ نہیں، انکل اساں موجود ہیں۔ انکل جی، گل یہ ہے کہ 250 روپے چ انہاں نی 70 نکلی ہے۔ تے میں آنا کہ لکھاں روپے نی قسمت بھی خریدن نہیں ہونی۔ قسمت نال ہی کوئی چیز لبنی ہے۔ اس نے بعد کیا آخنا چاہنے جڑی کمیٹی نال نکلی ہے؟ کوئی شک نہیں، قسمت نال ہی لبنی ہے۔ تے سب تو بڑی بات یہ ہے کہ اس طرح کی کمیٹیاں چ اساں جڑی چیز سنی ہے نا، اتھے ہونا کہ کوئی ڈاؤن پیمنٹ دے گا، موٹر سائیکل لے آونا، بندے کی کمیٹی نکل جانی ہے، موٹر سائیکل نہ دینا، مڑ کے پچھے اس نے پیسے بتایا۔ ہاں جی، ہاں۔ وہ اس نے پچھے کم نا موٹر سائیکل۔ اتھے ساری پیمنٹ کر کے موٹر سائیکل آیا۔ ہاں۔ یہ نہ جانا نمبر لوانا تے۔ دوئی گل یہ ہے کہ انتہائی فیئر تساں سارے موجود سو۔ انتہائی فیئر طریقے نال جڑا بندہ اتھے موجود ہی نہیں، اس نے نہ نکلنی ہے تے اس نی فیئرنیس نہیں، اس تو بڑی مثال۔ کوئی شک نہیں۔ یہ دو کم باقی اگر ایک گھنٹے بعد لوکاں۔ جی ہاں۔ بہت شکریہ۔ ہو گیا گپ شپ۔ باقی امید کرنا ہے کہ اج نی یہ ویڈیو پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آئی ہے، چینل کی سبسکرائب، لائک، کمنٹ کر کے ضرور دسے۔ تے باقی جڑا کوئی بھینا بھرا اتوار بازار وچ آونا چاہنا، ہر سنڈے کی اتھا موٹر سائیکل، گڈیاں بیچنا چاہنا یا خریدنا چاہنا، تے او ضرور تشریف لاؤ۔ باقی ہن اجازت دیو، اللہ سونے والا۔